السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو غرامير الوحدة الخامسة الأسبوعان الأول والثاني الصفحتان 140 141. العنوان ديال الدرس لا فراز امبيراتيف الجملة الأمرية. J'observe et je découvre ألاحظ واكتشف. La première phrase regarde à gauche انظر أو التفت إلى اليسار puis à droite ثم إلى اليمين avant de traverser قبل أن تعبر الطريق. La deuxième phrase respectons tous le code de la route لنحترم جميعا قانون السير. La troisième phrase ne circulez jamais entre les voitures لا تتنقلوا أبدا بين السيارات. La première question. Quels sont les verbes conjugués dans ces phrases؟ ما هي الأفعال المصرفة في هذه الجمل؟ إذن في الجملة الأولى عندنا regarde عندنا هاد traverser c'est un verbe mais il est à l'infinitif. يعني مطلوب منا les verbes conjugués. Donc عندنا regarde عندنا respectons et circuler. هادو هما les verbes conjugués dans ces phrases. إذا نقدروا نديروا les verbes conjugués يعني إلا بغينا نديروا جمل dans ces phrases sont regarde عندنا regarde respectons et circuler. أما traverser c'est un verbe à l'infinitif. Regarde respectons et circuler. La deuxième question, à quel temps ces verbes sont-ils conjugués؟ فين زمن مصرفين. donc عندنا regarde التفت أو انظر respectons لنحترم ne circuler يعني لا تتنقلوا. donc هادو ce sont des verbes conjugués à l'impératif مصرفين في الأمر. regarde respectons et circuler. donc ce sont des verbes conjugués à l'impératif. هنا ما كنشوفوش le sujet يعني ما عندناش nous respectons. هنايا regarde يعني كون كانت tu regarde كانت غتكون عندنا الاس. donc à quel temps ces verbes sont-ils conjugués? Ils sont conjugués à l'impératif. Ils sont conjugués à l'impératif مصرفين في الأمر. La troisième question, par quel signe de ponctuation se termine chacune de ces phrases؟ شنو هي علامات الترقيم اللي كتنتهي بها كل جملة من هذه الجمل هذه؟ Donc pour la première phrase se termine par un point. La deuxième et la troisième phrase se terminent par un point d'exclamation. عندي علامات التعجب في الجملة الثانية والثالثة. الأولى un point. لأن كيف ما كنعرفوا كيف ما شفنا في المستوى الرابع والخامس بأن la phrase impérative se termine soit par un point soit par un point d'exclamation لأن هادو ce sont des phrases impératives. Donc quel signe de ponctuation se termine chacune de ces phrases? La première phrase donc غادي نديرو la première نديروها غير هكذايا la première phrase se termine par un point. كتنتهي بنقطة. La deuxième et la troisième
se termine par un point d'exclamation. Par un point d'exclamation. La question numéro 4. Un point d'exclamation, c'est. La question numéro 4, qu'exprime chacune de ces phrases. عن ماذا تعبر كل جملة من هذه الجمل. Donc عندنا regarde à gauche puis à droite avant de traverser. هذا نقدروا نعتبروه c'est un ordre regarde à gauche puis à droite avant de traverser. نقدروا نعتبروه un ordre ونقدروا نعتبروه un conseil ولكن نديروا حنايا un ordre. Donc qu'exprime chacune de ces phrases. La première phrase exprime un ordre كتعبر لنا على أمر. La deuxième phrase respectons tous le code de la route كتعبر لنا على مثلا نصيحة لنحترم جميعا يعني كنصح راسي وكنصح اللي معايا بأننا نحترموا جميعا لو كود دو لا روت لنحترم جميعا قانون السير. Respectons la deuxième phrase exprime كتعبر لي على نصيحة لأن كيف ما كنعرفوا بأن la phrase impérative exprime soit un ordre soit un conseil soit une interdiction. Donc la deuxième phrase exprime un conseil نصيحة un conseil. وبقات ليا la troisième phrase اللي هي ne circulez jamais entre les voitures. لا تتنقلوا ابدا بين السيارات. دونك هني كنشوف لا نيغاسيون. دونك سي اون انترديكسيون كنشوف نو جامي هذا منع اون انترديكسيون. يعني كتكون عندي لا نيغاسيون كنقول اون انترديكسيون. دونك لا troisième phrase exprime une interdiction. منع. Je manipule et je réfléchis. La première question, je relève dans le texte de lecture, page 136. Le texte de lecture اللي كنا قرينا اللي هو des conseils en or pour le jeune cycliste. Je relève غادي نستخرج من هذا النص هذا 4 phrases impératives. 4 ديال الجمل أمرية. 4 phrases impératives. دونك هذوك يعني ديك العناوين ديال دوك الفقرات يعني لو بروميير كونساي لو دوزيام كونساي شي مرات كيكون ان كونساي نقدروا نعتبروه ان كونساي نقدروا نعتبروه ان اوردر. هما كانوا دي كونساي ولكن نقدروا شي وحدين عندنا دي كونساي شي وحدين دي زوردر. المهم غادي نديروا 4 فراز امبيراتيف. هادو كاملين سو سون دي فراز امبيراتيف. دوك لي كونساي اللي كانوا عندنا تما 1 2 3 جوسكا 10 سو سون دي فراز امبيراتيف. نختاروا منهم 4. مثلا غادي ندير لا بروميير ريسبكت ولكن خصنا نختاروا منهم 4 ويكونوا نقدروا نديروهم هنايا في لا دوزيام كيسيون لان هاد لا دوزيام كيسيون راها مرتبطه بهادو. دونك نقدروا نختاروا الاولى ريسبكت لو كود دو لا روت. هذه c'est une phrase impérative. Respecte le code de la route. Point. الجملة الثانية si tu n'es pas à l'aise
virgule. Si tu n'es pas à l'aise, déplace-toi comme un piéton. يعني إلا ما كنتيش مرتاح تنقل بحال راجل. Déplace-toi comme un piéton. Comme un piéton. وندوزو يعني طالبين منا 4 ديال الجمل. La quatrième phrase, ne roule pas. Ne roule pas avec des objets. Qui peuvent te gêner. اللي يمكن لها تضايقك. Qui peuvent te gêner. دونك هنا درنا 1 2 3. بقات ليا الجمله الرابعه سوا فيزيبل. نديروها هنايا بوحديتها. سوا فيزيبل كن مرئي. سوا فيزيبل. Point. ندوزو دابا لا دوزيام كيسيون. لا دوزيام كيسيون هي مرتبطه بهاد لا بروميير كيسيون، يعني بهاد الجمل هادو اللي حنايا درنا هنايا. جو كلاس سي فراز سولون سو كيل اكسبريم. غادي نرتب هاد الجمل هادي على حسب عن ماذا تعبر. دونك خصني نشوف فراز امبيراتيف اكسبريمون ان كونساي، جمله امريه تعبر عن نصيحه. تعبر عن نصيحه هي هادي. si tu n'es pas à l'aise إلا ما كنتيش مرتاح déplace-toi comme un piéton. يعني هذه ما غاديش نعتبروها بانها امر. ce n'est pas un ordre. يعني هي غير كنقول له، يعني بحال كنصحو كنقول له الا ما كنتيش مرتاح si tu n'es pas à l'aise، الا ما كنتيش مرتاح يمكن لك تحرك بحال راجل. دونك سي ان كونساي. اذا هذه هي الجمله اللي غادي نكتبو. ان كونساي si tu n'es pas à l'aise virgule déplace-toi comme un piéton. Point. دابا غادي نشوفوا une phrase impérative exprimant un ordre. جمله امريه اللي كتعبر على امر. امر ممكن هنايا عندنا respecte le code de la route. دونك نقدروا نعتبروه c'est un ordre. soit visible حتى هي نقدروا نعتبروها un ordre. دونك اللي كتبنا فيهم صحيحه. نقدروا نكتبوا la première phrase respecte le code de la route. بوان. وكيف ما كنديروا بوان نقدروا نديروا بوان ديكسكلاماسيون، يعني كيبقى لينا الاختيار بوان او لا بوان ديكسكلاماسيون. فراز امبيراتيف اكسبريمون اون انترديكسيون، يعني شي جمله امريه اللي كتعبر على منع. منع دائما يعني كيف كنعرفوا كتكون عندي لا نيغاسيون. نو با، نو جامي. بحال هنايا شنو عندنا؟ نو رول با. Ne roule pas avec des objets qui peuvent te gêner. C'est une phrase impérative qui exprime une interdiction. Ne roule pas avec des objets qui peuvent, ونكملوا الجملة، qui peuvent te gêner. دابا غادي ندوزو جو روتيان نقراوها ونفهموها، يعني باش نشوفوا القاعده. لا فراز امبيراتيف، الجمله الامريه، سير سورتو، يعني كتصلح غالبا او لا خاصه ا دوني ان اوردر، يعني باش تعطينا امر، ان كونساي نصيحه، او اون انترديكسيون منع. اكزامبل: un ordre
عندنا l'exemple respecte le code de la route احترم قانون السير هذا un ordre هنايا درنا point d'exclamation كيف ممكن نديرو point 2 المثال ديال un conseil à vélo évite les écouteurs يعني على الدراجة تجنب سماعات الأذن يعني هذا نصيحة يعني كنقولوا منين تكون على الدراجة حاول تجنب السماعات ديال الأذن c'est un conseil نصيحة 3 une interdiction كيف ما قلنا كتكون فيها la négation ne roule pas avec des objets qui peuvent te gêner ou te distraire عندنا هنايا la phrase impérative peut exprimer aussi يمكن لها تعبر أيضا على une demande يعني طلب mais s'il te plaît يعني هذا فقط غير طلبت شي حاجة mais s'il te plaît ta trottinette au garage يعني ضع من فضلك التروتينات ديالك في الكراج أو ان سوي يعني شي حاجة اللي كنتمناها مثلا غادي نقول passer un bon moment à bord de ce train يعني دوزو وقت جميل على متن هذا القطار هذا ماشي امر فاش كنقول باسي ان بون مومون ماشي كنامرهم كنقول لهم دوزو يعني كنامرهم لا هي ان سويني كنتمنى لهم يعني بحال كنقول لهم راني كنتمنى لكم دوزو وقت زوين على متن هذا القطار يعني هذه هي امنيه. Le verbe dans une phrase impérative est conjugué à l'impératif يعني الفعل في جملة أمرية كيكون مصرف في الامبيراتيف مصرف في الأمر يعني واخا كيكون عندي ان سوي ولا اون دوموند ولا يعني ماشي ضروري يكون ان اوردر واخا غير اون دوموند كنسميها اون فراز امبيراتيف. Le verbe est conjugué à l'impératif. La phrase se termine par un point نقطة يعني أن الجملة تنتهي بنقطة ou un point d'exclamation أو علامة تعجب. دابا غادي ندوزو لا باج 141 الصفحة رقم 141 هي تتمة ديال لا غرامير غادي كنديروها في الأسبوع الثاني. Je m'entraîne أتدرب. La première question je coche les cases correspondantes aux phrases impératives يعني غادي ندير علامة أمام الجمل الأمرية يعني علامة في الخانات المناسبة للجمل الأمرية. Le policier vérifie les papiers du conducteur يعني أن الشرطي يراقب أوراق السائق. هنايا هذه c'est une phrase déclarative لأن عندي le policier هذا le sujet vérifie يعني جملة عادية تصريحية donc ce n'est pas une phrase impérative. B attendez que le feu de signalisation pour piétons soit vert يعني attendez تسناو حتى يكون الضوء بالنسبة للراجلين يكون أخضر. Donc هذه c'est une phrase impérative لأن كنشوف le verbe il est conjugué à l'impératif et il n'y a pas de sujet ما عنديش le sujet لأن la phrase impérative ما كيكونش عندنا le sujet. Attendez que le feu de signalisation pour piétons soit vert عندي le verbe à l'impératif et il n'y a pas de sujet et la phrase se termine par un point d'exclamation donc c'est une phrase impérative. Bon, la phrase C respectez la limitation de vitesse احترموا تحديد السرعة. Respecter c'est un verbe conjugué à l'impératif donc c'est une phrase impérative. Cet espace est réservé aux piétons يعني هذا الفضاء هذا مخصص للراجلين. هذه c'est une phrase déclarative cet espace est réservé aux piétons كتخبرنا بأن هذا الفضاء هو مخصص للراجلين يعني ما عنديش هنايا un verbe à l'impératif. La deuxième question qu'exprime les phrases suivantes عن ماذا تعبر الجمل التالية. Je mets une croix dans les cases convenables أضع علامة في الخانات المناسبة. La première phrase pour votre sécurité ne restez pas près des quais يعني من أجل سلامتكم لا تبقوا قرب الرصيف يعني هذيك المكان يعني البلاصة اللي كيدوزو منها القطار
دونك هنايا pour votre sécurité من أجل سلامتكم ne restez pas. شنو كنشوف هنايا la négation ne pas. donc c'est une interdiction. هذا منع interdiction. donc هنايا غادي نديرو علامة في interdiction. من كنشوف la négation donc c'est une interdiction ne pas. La deuxième question, la deuxième phrase, vérifiez que le casque est de bonne qualité avant de l'acheter. يعني انكم تحققوا بان الكاسك هو يعني من نوعيه جيده او جوده يعني من نوعيه جيده قبل ما تشريوه. اذا هذه فيريفي كو لو كاسك يعني بحال كنصحهم كنقول لهم يعني راقبوا الكاسك ويخصو يكون من نوعيه جيده قبل ما تشريوه. يعني ماشي هذا ان اوردر ولكن غير كنصحهم يعني قبل ما يشريو الكاسك يراقبوه يعني ماشي امر. دونك سي ان كونساي. accompagne ton fils pour lui apprendre le code de la route. رافق ابنك لكي تعلمه قانون السير. اذا هنايا حتى هذا ماشي امر فاش كنقول له accompagne ton fils ما غاديش نامرو انا باش نقول له رافق ولدك. لا هذا هي نصيحه انا غير كنصحو كنقول له يعني رافق ولدك باش تعلموا قانون السير ولكن ماشي امر لان الا بغى يرافقو ما بغاش يرافقو يعني هذاك ولدو كتبقى له الحريه يعني كيبقى ان كونساي. faites attention. انتبهوا ce passage à niveau n'est pas gardé. يعني هاد الممر غير محروس. دونك هنايا عندنا سي ان اوردر. هذا امر فاش كنقول لهم انتبهوا سي ان اوردر. je m'évalue. Je transforme les phrases suivantes en phrases imperatives. هنا عندنا des phrases déclaratives. Tu ne roules pas à vélo devant les camions. يعني غادي ندير هاد لا فراز هادي غادي نديرها نحولها الى جمله امريه en phrase impérative. دونك غادي نقولوا ne roule pas. غادي نحيد لو سوجي tu ونردوها une phrase impérative ونديرو لو فيرب يكون à l'impératif. دونك ne roule غادي نحيدو الاس لان الامبيراتيف كيكون مع tu يعني كتكون او في لي فيرب du premier groupe او ان اس avec nous ou ez avec vous. donc ne roule pas à vélo يعني ما تقودش الدراجه امام الكاميونات. ne roule pas à vélo devant les camions. هنا نقدروا نديروا ان بوين ديكسكلاماسيون. هنا ما كانش خاصهم يديروا هنايا ان بوين ديكسكلاماسيون. علاش؟ لان هذه سي اون فراز ديكلاراتيف. tu ne roules pas à vélo devant les camions. donc c'est هنايا خاصها تكون غير ان بوين ما خاصهاش تكون ان بوين ديكسكلاماسيون. la phrase B. nous respectons le code de la route. نحن نحترم قانون السير. c'est une phrase déclarative غادي نحولوها الفراز امبيراتيف. دونك غادي نحيد نو وغادي تبقى ليا respectons اللي نحترم وخلاص لا تيرمينيزون غادي تبقى لي كيف ما هي respectons le code de la route. le code de la route اللي نحترم قانون السير. نقدروا نديروا ان بوين ونقدروا نديروا بوين ديكسكلاماسيون. سي à pied. nous sommes attentifs au bruit qui nous entoure. يعني على يعني فاش كنكونوا غاديين على رجلينا كنكونوا منتبهين لهذيك au bruit qui nous entoure يعني الاصوات ولا داكشي اللي كيحيط بنا الاصوات التي تحيط بنا او داك الصداع اللي كيحيط بنا. دونك غادي نحيدوا هاد نو وغادي نخليو ابي يعني لان هذه ما داخلاش في ابي على الارجل. هنايا عاد غادي تبدا ليا لا فراز امبيراتيف.
هنا عندي nous sommes c'est le verbe être le verbe être à l'impératif soyons يعني avec nous غادي نحيدو nous وغادي نديرو soyons attentifs لنكن منتبهين attentifs au bruit qui nous entoure. La phrase D. Tu laves ton vélo chaque dimanche. انت كتغسل الدراجة ديالك كل أحد. دونك دائما غادي نحيد هاد تو هادي وشنو غادي نخلي لاف ولكن لاف ما غاديش نخلي لها الاس غادي نحيد لها الاس لان عندي لامبيراتيف دونك غادي نقولوا لاف طون فيلو اغسل دراجتك لاف طون فيلو أو نظف دراجتك chaque dimanche. chaque dimanche يمكن نديرو هنايا point يمكن نديرو point d'exclamation. ندوزو la deuxième question. J'écris des phrases impératives correspondantes aux situations suivantes. غادي نكتب جمل أمرية يعني مناسبة لهاد الوضعيات التالية. الوضعية الأولى un policier qui donne un ordre إذا هنا عندي un ordre أمر face à un automobiliste qui ne s'est pas arrêté au stop يعني غادي يعطيه أمر هو ما توقفش في ستوب إذا شنو ممكن يقول له arrête-toi au stop يعني هذا غادي يكون أمر اللي غادي يعطيه له هو إذا غادي يقول له arrête-toi نبداو بلا ماجيسكول هنايا كنديرو واحد تري دونيون عاد كندير توا هذا ان فيرب برونومينال s'arrêter donc arrête-toi au stop توقف في هذا في ستوب نقدروا نديرو بوين ديكسكلاماسيون نقدروا نديرو بوين دونك هذه سي اون فراز امبيراتيف بي نشوفوا الوضعيه الثانيه اون مير كي اكسبريم اون انترديكسيون يعني واحد الام اللي كتعبر على واحد المنع خصنا نستعملوا لا نيغاسيون نستعملوا نو با à sa fille qui ne veut pas mettre son casque يعني هي كتمنع عليها يعني شنو غادي تمنع عليها غادي تمنع عليها باش ما تسوقش بلا ما دير الكاسك دونك غادي نديرو مثلا ne roule pas interdiction ضروري ما تكون عندي لا نيغاسيون ne roule pas sans يعني ما تسوقيش بلا ما ديري الكاسك ديالك ne roule pas sans mettre ton casque نقدر ندير بوين ديكسكلاماسيون بقات ليا الوضعيه الاخيره سي un garçon qui donne un conseil يعني واحد الولد اللي كيعطي نصيحه à son ami لصديقه qui veut traverser la route hors des bandes blanches يعني اللي بغى يعبر الطريق خارج دوك الاشرطه البيضاء يعني خارج هذاك ممر الراجلين ديك الاشرطه البيضاء هي ممر الراجلين دونك شنو غادي يقول له اذا هذا غير ان كونساي ماشي ان اوردر وماشي ان انترديكسيون كون كانت ان انترديكسيون غادي نقولوا ne traverse pas la route hors des bandes blanches ولكن شنو يقدر يقول له évite مثلا évite de traverser يعني تجنب
évite de traverser la route. تجنب أن تعبر الطريق. hors خارج hors des bandes blanches خارج الأشرطة البيضاء أو لا خارج ممر راجلين des bandes blanches. نقدروا نديرو هنايا بوين ونقدروا نديرو بوين d'exclamation. Donc évite de traverser la route hors des bandes blanches. إذن هكذا كنكونوا سالينا الصفحتين ديالنا 140 141. إلى حصة مقبلة إن شاء الله. شكرا جزيلا على المتابعة وإلى اللقاء.